داتا منی تو دلارا، منا گندے کنے تو کنارا، دل داتوں وتی من ترارا، منا گندے کنے تو کنارا۔ عشقا گنوکو منارا، راج کو مارا یل کو منارا، آس چما تی کشتا بنارا، منا گندے کنے تو کنارا، داگ داتا منی تو دلارا، منا گندے کنے تو کنارا۔ جان داتوں ترا مال داتوں، کتے دکھا مہنچو نزاتوں، چون دردی تو دا میں دلارا، منا گندے کنے تو کنارا، داگ داتا منی تو دلارا، منا گندے کنے تو کنارا۔ مہر شپ روز گوشی اے درارا، چو تو بے واب کتا تو وتارا، ترا حیران کتا اے گلارا، منا گندے کنے تو کنارا۔ جی شرفداراں، وش اتکے مراگشا۔ ما استاد محمد جاڑوک ءِ بابت ءَ مجلس کنگا ایں۔ تو لازم اے یک مزنیں سمبلے، مزنیں نشانی ایں کہ ما ایشانی رندگیری ءَ کنیں و دیما بریں۔ و اے سوت شما اشکت و چارت، ایشی توکا ہم ماشاءاللہ یک مزنیں محنتی بوتا اعجاز احمد بلوچ ءَ کہ ایڈیٹنگ کنگا ایں۔ پرچہ کہ کلاسیکل سوت نہ رساں کوہنیں و ایشانی دیما آرگ المی ایں۔ پرچہ کہ مرچیگیں دورا انٹرنیٹ، سوشل میڈیا ہمچو دیما شتا، اگاں کم و ایشاں جوڑ بکنے، ایڈٹ بکنے، دیما بیارے، پدا قوم ایشاں وت دیما بارت و شنگ و شانگ کن۔ نو یک مزنیں جہدے کہ مئے نوکیں چیز و مارکیٹ ءَ ہستاں، نیادی ہستاں ہر جگہ، بلے کوہنیں چیزاں دیما آرگ مطلب آئی گار و بیگواہی ءَ رکینگ۔ چے یعنی ہما ثقافت ترا اور تی روایت ترا زندگ ایر کنگ، وتی روک انانا نامانا زندگ۔